المسرح العراقي مسرح يتطور بتطور الزمن، ولكن نحن بلينا بظروف غير اعتيادية حالت دون تقديم اطروحاتنا المسرحية على المستوى اللي نطمح به، ولكن رغم ذلك، رغم كل الاعاقات، رغم كل الظروف، ما زال العراقي يبدع في مجال المسرح على المستوى المحلي، على المستوى العربي، وحتى على المستوى العالمي.